جيڏانهن جوڳين نيڻ تيڏانهن نت. جنهن پاسي جوڳين جون اکيون هونديون ان پاسي به آيل آديسين کي ڏي چاريڪا چت. سامين جو سنگت ساريو ٿي سور ٿيا. انهن سامين کي ساريو ڏک ۾ گهاريا. جوء جيڏانهن جوڳين ان منهن اکڙيون. سڳا، سيليون، سڱيون، تن سين تنبڙيون. هي جيڪي انهن سان سامان هوندو آهي. سڳا، سيليون، سڱيون، تن سين تنبڙيون. مون کي جني ماريو ان تي اڳڙيون. ان جون عبداللطيف چي مرڳن مرڪن ماڳ مڙهيون. کوڙي لڪڙيون چوندا ڪين چيلنديون. جڳ ڇڏي پريا پورب پار جوڳي جڳ ڇڏي پريا پورب پار ڏي معني دنيا جهان ڇڏي پورب واري پس تي جوڳي جڳ ڇڏي پريا پورب پار ڏي لاهوتي لطيف چي هليا لال لڏي والله يدول دارالسلام صاحب سڀن سڏي هي هي هن هڏي هم اک حيران ٿي. پورب مارياس ڪنهن در ڏيان دهاڻي. پورب مارياس ڪنهن در ڏيان دهاڻي، متيون ڏيندي لوڪ کي چري پاڻ ٿياس. جني نه جيهاس من لڳو تن سين. چئي ٿو ته منهنجو جنهن سان دل لڳي آ يا من لڳو آ ان جي قابل يا ان جهڙي ته مان آهيان ئي ڪونه. عاجزي آ ۽ ماڻهن کي اهي ڏس ڏيندي ان حق جي راهه جا ۽ رستي جا مان چريو ٿي ويان ماڻهو منهنجي ڳالهه نٿا سمجهن. متيون ڏيندي لوڪ کي چري پاڻ ٿياس. پورب پورب تب ڪرون جب هينئڙي آون پور. ها جڏهن منهنجي دل ۾ اڌما اچن ٿا، جڏهن منهنجي دل ۾ اندر مان آواز اچي ٿو سڪ جو ته پوء وٺي دانهون ٿي ڪيان، اوچتو ٿي دانهون ٿي ڪيان، پورب پورب تب ڪرون جب آون هينئڙي پور. سڪنديء کي سڄڻي نڪون لايون نور. محبوب جي ڏک ۾ روئندي نڪون معنيٰ جيڪو آ ڳوڙهن جي برسات. قطار ها ۽ منهنجو ان ان محبوب جي سڪ ۾ روئندي سڄڻ جي سڪ ۾ روئندي روئندي منهنجي اکين جو نور هليو ويو. سڪنديء کي سڄڻي نڪون لايون نور، ماريس ان مذڪور جيئن ساجن سڄي نه ملي. محبوب جي خبر آهي ڪٿي آ پر ملي ڪونه ٿو، پڄي ڪونه ٿو سگهان اتي. ساجن سجهي نه ملي معنيٰ مون کي خبر آهي سجهي ٿو ته ساجن سجهي پيو ٿو ته ڪٿي آ پر معنيٰ مون ۾ اها طاقت يا اهي وسائل يا اهي ذرائع ڪونهن جو مان اتي ان تائين پهچي سگهان ۽ ان ڪري ئي روئندي روئندي منهنجي اکين جو نور هليو ويو محبوب جي. ڪينر کڻي ڪاپڙي صبح ٿيا ساڄا. انهن جيڪي پنهنجا ساز سرندا سامان جيڪو به اهي کڻي صبح جو هليا ويا. ڪينر کڻي ڪاپڙي صبح ٿيا ساڄا. پوريائون پورب ڏي وڄائي واڄا. پورب ڏي پنڌ ڪيون ۽ هو جيڪو آهي سو واڄا ان سنگهڙيون واڄا ها. هو جي سامي سٻاجها آئون نه جيئن ڏني. اهي سامي ڏاڍا سٻاجها هئا، ڏاڍا سهڻا هئا، سمجهدار هئا. هاڻ انهن سان آئون نه ٿو ٿي سگهان. انهن سان جيڪا هڪڙي ڪچهري ٿي آ. ڪمر بستا ڪاپڙي، سامي سڀئي. سڀني کي چيلهه سان جيڪو سندرا ٻڌل آهن، اهي ان سفر ۾ ان پنڌ ۾ نڪري پيا آهن، پختي پڪي ارادي سان. ڪمر بستا ڪاپڙي، سامي سڀئي، هڪڙا ٻين کي هليا ڏس ڏئي. هڪڙا جيڪي ٿي آيا آهن اهي وري ٻين کي به ٿا ڏس ڏين. هڪڙا ٻين ها هڪڙا ٻين کي هليا ڏس ڏئي. واء هتان اسان ٿي آيا آهيون ڏاڍو مزو آهي هي سڪون آهي هي رستو اٿو. ها توهين جو رستو. سڱڙيون سي ئي وڄائي واٽ ٿيا. ڪمر بستا ڪاپڙي جن ڪڙن ۾ ڪچڪول. هي جيڪي ڪشڪول هوندا آهن. ڪمر بستا ڪاپڙي، جن ڪڙن ۾ ڪچڪول، گلا ۽ غيبت جا سڀ ڀڳائون ٻول. ڪنهن جي گلا غيبت ڪانهي، هي حق جي پچار آ رڳو، حق موجود نعرو اٿن، ڪنهن جي گلا غيبت زماني جي ڳالهه ئي انهن دنيا جي ڳالهه ئي ڪونهي ڪا. گلا ۽ غيبت جا سڀ ڀڳائون ڀول، ڳوٺ ڪجائون ڳول، گڏجن من گدائن ۾، ڳوٺن کي. جون ٿا چون، هلڻ جي ڳالهه ٿا ڪن. ڪمر بستا ڪاپڙي، چلڻ جون ٿا چون. سڱيون سناسن جون، وڃيو پورب پون. جوڳي هت نه هئن، ڪين ٽڪندا ڪاپڙي. مون پوربي نه پڇيا، جوڳي جاڙ ڪري. معنيٰ مون اهي جوڳي جيڪي جن جو پنڌ پورب ڏي، اهي نه پڇيا. ان ڪري ڏکن ۾ اچي ويس. مون پوربي نه پڇيا، جوڳي جاڙ ڪري. هينئو جن ڳري. سڌيون سنديون سڄڻ. اهي ئي مون کي جن جي اندر ڳريل آ، جن اندر ۾ عشق ۾ ڳريل آ، ان انهن کي ئي سچي خبر آهي ۽ اهي مون پڇيا ڪونهن. ان ڪري مان جدائي ۾ آهيان، ڏک ۾ آهيان. پورب ويا پيهي، تان مون گهڻو نهاريا. هو پورب هليا ويا آهن، مان رستي ۾ ويندي ڳوليان. پورب ويا پيهي، تان مون گهڻو نهاريا. سڌ نه مڪي سڄڻي، جيهي نه تيهي. انهن ڪو حال احوال ڪونه ڏسيو آهي. هئا پرڏيهي، وڄائي واٽ ٿيا. سورب پورب جو جيڪو آهي سو پهرين داستان جو خيما جن کڻي مٿي پورب منڊيا خيما کڻي ڇڏيو پورب تي آيل آديسين کي پسو ٿيان پڻي انهن کي ڏسي مان مٽي ٿي ٿو وڃان پڻي انهن جي اڳيان معنيٰ پيرن جي خاڪ آيل آديسين کي پسو ٿيان پڻي جيء ۾ جڙ هڻي نانگا ويا. راهه روان ٿيا. هيء گهر گهوريائون اڳانڍيون اڳيان. جان مڙهيان منهن پايان جوڳي ويا جامير. اهو هڪڙو انهن جو ماڳ آهي تيرٿ ماڳ آهي جامير جيئن ان پاسي نڪري ويا ٻيا پوڄيندس ڪير ڌونڌاڙي ڌوپ ڌري. پوربيا پوري ويا آسڻ آڌي رات. هاڻ ان جيڪا باهه ٻاري يا جيڪو ڪجهه چلهه ٻرندي آهي ته وري پوء ٽانڊا ٻاريندا آهن وري اهو ان کي ڍڪي ته جي هوا پوربيا پوري ويا آسڻ آڌيء رات سوئم نه سنياسين جون پچارون پرڀات پرڀات جو مونکي ٻڌڻ ۾ ئي ڪونه آيو مطلب اڳ ۾ ئي نڪري ويا پرڀات کان اڳ ۾ ئي نڪري ويا جوڳي ڪا جا ذات مٽ نه معذور سستن جا انهن جا ناهي. جيڪي سالڪ طلب جي راهه ۾ پنڌ ڪن ٿا، انهن جو ذڪر ڪيو ته انهن کي ڪهڙيون تڪليفون اچن ٿيون، ڪهڙيون منزلن تان گذرڻو ٿو پئي ۽ ڪيئن گذرڻو ٿو پئي ۽ خاص طور تي ظاهر ۾ انهن کي لطيف سائين جيڪو آهي سو جوڳي، پوربي ۽ جيڪي سڏيو.